بابا، مون نور نچوڙيو آهي. مون کي يقين آهي ته هڪ ڏينهن ضرور ڪامياب ٿيندس. ڪامياب ٿيندس. بابا جتي ڪٿي به ٿي سفارش هلي ڪٿان ڪامياب ٿيندينء؟ ڪامياب ٿيندس. مڃان ٿي بابا، پر محنت پنهنجي جاء جوڙي ويندي آهي. اسان وٽ ميرٽ جي لتاڙ برابر آهي، پر اسان جو نوجوان سفارش تي ڀاڙي محنت ڇڏي ٿو ڏي. بابا، تون درست ٿي فرمائين، ائين به آهي، پر جيڪڏهن تون چئين ٿي ته محنت ڪرڻ وارو سوڀارو ٿيندو، پر هاڻي ائين به ته ٿئي نه. ها نه بابا، مان ڪوشش ڪندس ته ڪجهه ٿي ڏيکاريان، نه ته ماستري ته آهي ئي نه. بابا، بابا مان ته خدا کان ڏينهن رات اهي دعائون پيو ٿو گهران ته شل تنهنجي محنت ڪامياب ٿئي. آمين بابا، انشاء الله مان هر ممڪن ڪوشش ڪندس. وڌيڪ الله وڏو آهي. سوجهرا او سوجهرا سوجهرا ڪهڙي خيالن ۾ گم آهين؟ مون سان ئي سان ٻيو ڪير آهي هتي؟ تون پريشان نه ٿي. ڊاڪٽر چيو آهي ته توکي اڄ اسپتال مان موڪل ملندي تون گهر هلندين. انشاء الله انشاء الله مرا جي صنم ڪيئن آ؟ صنم امتحان لاء شهر وئي آهي. ڏاڍي ويچاري اٻاڙ ڪئي پر آهي همت واري ڏسجين سوڀاري ٿي وئي سوڀاري. دعا ڪريس. اتي سهيليء وٽ رهي ٿي. امتحان ڏئي واپس اچي ويندي. تون ڇا ٿي سمجهين ته مان پنهنجي نياڻيء کي دعائون نه ڏيندو هوس؟ ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.